سچو سترام، سچ سترام سمجهايو. چيٽي چنڊ يعني سڄو سال چنڊ وانگر جيون چمڪندو رهي ۽ اهو چمڪندو تڏهن جڏهن ٻين جا گڻ ڏسي پنهنجو پاڻ کي گڻوان بڻائينداسين. سوني سچي سائين در اها ئي ارداس ته پاڻ سڀني کي اهڙي سمت ۽ رحمت بخشي جو سدائين هر هڪ ۾ گڻ ڏسندا رهون ۽ سڀ سان بهتر سلوڪ ڪندا رهون. سو اهڙي پيار ڀري پرو نئين سال جي شروعات چيٽي چنڊ تي توهان سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت کي پوڄ ڏيري صاحب سن سترام ڌام راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون ۽ واڌايون. سچو سترام، سچو سترام، سچو سترام.